Bihi nesteîn. Dibinê ji dersa do da li ser Ehmedû. Ehmedukallahümme. Ev mabû çawa ku ji dersa pêr te dî ew mabû do. Yani ji bo ku muhîm e ez dibêjim. Meşhûr e dibê ev cumlê hanê îxbarîye lefzen înşaîye me'nen. Elhemdû jî were. Dibên îxbarîye lefzen înşaîye me'nen. Were di nava temamê teleba da seyda da meşhûr ev e. Belkî hûn dîqat bikin kiribe ez Ez dibêm mesela elhamdulillahî. Ez dibêm hemd ji Xweda ra ye. Ye tabîrî ez îstimal dikim exleb. Dê îja gavê gora înşaê be be. Hemd ji Xwedê ra be. Sebebê ku dibên îxbariye lefzen înşaiye menen tedî ji bo îxtîlaf di ew kê de heye. Ka îxbara bi hemdê hemd e ne hemd e. He? Lê belê eseh ew e îxbara bi hemdê hemd e kalin. Îxbara bi hemdê hemd e. Binêre hetanî ku lefz mumkun be li ser heqîqeta xwe bimîne tu nikarî ew bikî. Tedî herî mecazê. Gavê ku tu bêjî îxbariye lefzen înşaiye menen, ev ye new û mecazek tê de çêdibe. Tamam babo? Ê gavê ku heqîqet mumkun be, he? Çima merivê here bal mecazê va? Ê leyse em ê bêjin îxbariye lefzen û menen. Îxbariye lefzen û menen. Çawa ku hekîm jî Xwedê jê razî be, Yanî ew bi xwe jî di vir de wer dike. Li ser vê mesela ew kir. Li ser mesela Ehmedûke Allahümme ew bi xwe jî tercîha îxbarê dike. Ama Siyotî wer nake kalê. Siyotî belkî tê bîra we lê gaşpara bê bixweyne. Dibê Ehmedû kela tîne ser hemdê Ehmedû Rebbillahe xeyre malikî. Dedi vel muradu îcaduhu lel îxbaru bi ennehu seyucedu. Zanî dibe ku mezhebê Siyotî da îxbara bi hemdê ne hemd be û dibe ku li mezhebê wî de hemd be jî Ama ne li ser wecihê ekmel be. Fehm kir? Îca lewma ku îcad ji bo xatirê ku bibe li ser wecihê ekmel. Yoksa îxbara bi hemdê hemd e. Tamam? Ma çi? Sonuç îxbariye lefzen o ma'na. Wele hinek ulemayê me ku dibê îxbariye lefzen înşaiye ma'nen. Ew jî çêbû? Emma ba'du. Emma ba'du jêr dibên feslul xîtab. Feslul xîtab. Feslu jî mudafê bal xîtabî. Ji qebîla îdafa sîfetê bi bal mewsûfê. Yani el xîtabu fasil Ya el xîtab el mefsûl. Yanî mesder dibe ku bi mana îsm û fail be û dibe mana îsm û fail. Ew xîtaba fasil ku ji hev fasıl dike. Aya jî ew xîtaba mefsûl. Hatiye tefsîl kirin, îzah kirin, ji hev qetandin. Bû. Vêca meqseda me ev bû li ser ku emma ba'do re Dibên feslul xîtab. Feslul xîtab. Xîtab. Ewwel dibê ê ku îstîmal kiriye, îxtîlaf her çiqasa tê de heye jî dibê Hezretî Îdrîs. Îca ji bo ku Resûlullah sallallahu aleyh ve sellem di xutbê xwe de, di rîsalê xwe de, weazê xwe de tim di serê xeberdana xwe de emma ba'do îstîmal kiriye, ê me jî ji mer. Berî ku em dest bi xutba kin, we'za kin, mektûba kin, kitêba kin binivîsînin, sunnet e ku em jî bêjin emma ba'du. Tamam kanê? Emma ba'du dê me got feslul xitab. Yani el xitab el fasil ya el xitab el mefsul. Ev jî bu qeder basit. Îca kalê min berî ji têke me yanî zikê ew ka emma ba'du binêre întîqala ji kelamekî bi bal kelamekî ba. Bizanî berê hemd û selat wan hebûn. Anha bedî wesfê şerha xwe ye. Belê. Ew kelamek ew kelam. Întîqala ji kelamekî bal kelamekî va li ser sê qism. Belê. Li ser sê qism. Sê qism. Sê qism. Ya iqtidaba mehd. Belê. İqtidaba mehd. Ha xalis. Belê. İqtidab qut şو معنى قطعة. Belê. قطعة شو معنى تشويري قاضب قاطع يعني. Belê. اقتضاب بضادي اقتضاب محض Belê. يا تخلص محض Belê. Belê. قسمين دوا Belê. يا جي اس سي اقتضاب مشوب بتخلص Belê. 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 اقتضاب مشوب مخلوط Belê. مخلوط بتخلص يعني هم اقتضاب هم تخلص يعني تبليها Belê. هل قرب Belê. Belê. انتقال كلامك بال كلامك بال Belê. قد مناسبت دنابا هر دو كلاما دا تتنه Belê. Belê. او جرد من اقتضابا محمى Belê. وك انا علم النحوي تخوينه ولا سيدا بسيكة بنجري Belê. يا قال فعل مفعول كن تبي بسيكة بنجري مثلا يعني ها بلى. مناسبتنا بين فاعلي ها وكتنا بسيكة بنجري ده هي ما Belê. تو مناسبت ايه شك بنزلي بيها جرت من اقتضابا محمى ايه كنا بين واندا هذا الكلام هذا منتقل اليه ومنتقل عنه قابك مناسبتك تمام هذا Belê. جرت من تخلص Belê. تمام Belê. تخلص Mehd. يعني قابك جرى بين هذا الكلام هذا نوع مناسبتك هذا Belê. نوع Münasebeteki. مناسبتك هذا جرد بجد اقتضابا مشوبة بتخلص Belê. Belê. أبياء أما بعده تجبر انتقال كريا حمد الصلاة تدي Belê. Belê. كافيا يا كي قوة لسد في بيان كلنا هنشتغل Belê. وبتشبر وصف الشرحي مثلا أبيا اقتضابا مشوبة بتخلص Takhallus. Belê. اقتضابا Meşhur. مشوبة تخلص. مخلوطة بالتخلص Takhallus. أقل أقل بلى. تمام Belê. أروما أروما ممكن Aroma. Belê. مشروبات مشروبات أما درجية مهما يكن Şey. طبيعي أزبالي بجم أما إذا اختلافات Belê. كحرف كاسم هنكا قوتية حرفة هنكا قوتية اسم. اسم كورتيوي او اختلاف جي بزانبن چونکی کتیه دیه مهما مهما یعنی اوجی بلا اختلاف هي از ميغا وي بيان Belê. Belê. نقول اما دجيه مهما يكن Mişi inde. شيء ده Belê. مهما اسمك اسماء متضمنه بمعنى اني شيء Şok ya. Belê. دليل عامل ده تقول اسم هذا ها ضمن ياخذها معنى اني معنى شرطية. اني شرط Ne şok. Misal معنى اني ها شرطية. يرجوان مهما Belê. مهما اسم الاسماء متضمنه بمعنى إني شرطية. يكون فعل افعال التامه تامة. Belê sıla. من شيء من عامل لفظا زائدا معنى نعم. Belê. شيء لفظا مجرور منه للرعاية تشتغل لازم هي Belê sıla. Belê. لفظا ده رعاية منتكي. Dibê şeyin lefze mecrûrê bimîne. Bine bele sah. Takdiren merfu. Merfu. Ne mahalle. Bele. Takdiren merfu. Çünkü mebniyat dedi elkabe mebniyata ayrı ne mu'rabat da ayrı. Aynı bele sah. Takdiren merfu raf'a deme dibe faili yekun. Bele sah. Faili yekun. Yekun. Yani isim nabeci. ناخير. Yani tgave ku tamme be. Bele sah. Ve zu tamamin ma bi raf'in yektefi. Bele. Eri kali. Bele sah. Nabeci var. Demek be fail. Fail bele. Cümle yekun min şeyin dibe fi'lu şartta mehma. Mehma bele sah. Ayrıca tabi ekut mehma isme İsmi. علامات لسر اسمية تاوي دبي يكون فعل الافعال ناقص Nakise. بله. Bele sah. يعني Bele sah. اسمه وتدا مستتره هو راجبا مهما بله. Bele sah. يعني من شيء من نورمال تاني شو دبي خبر دبي من شيء دبي خبري يكون Yekun. Bele. يعني قال Bele sah. اه كوكوتنا مهما اسمه علامتي كبار ضمير انجر راجع بال اسمه Bele sah. ام رجوع ضميري كلنا نشان علامات لسد اسمية مهما. اسمية مهما Bele sah. Yani kurtevi yakun çı tamme be, çı Çı nakise be. Cümle dibe fi'lu şartta mehma. Mehma bele Bele. sah. Ayrıca ceza şart. Ceza şart fahada. Fahada ve ma ba'di. Bele sah. بله. Tamam? Bele sah. Fahada. Fa. Bele sah. Ev fa fa cezaiye. Cezai. Bele sah. Fa Cezai. cezaiye. مبني. من يرى شما في آنية أما هذا شرح لطيف بيفي Bele sah. قال واجبة هاتنا فيه Bele. Bele. شما واجبة من يرى حرف شرطي اسم الشرط Bele. يعني أداة الشرط بله. هم بيجي وداخلي سر فعل الشرط والجزاء الشرط شرط. بما معنى استقبال التداخل بله. معنى ولو ماضي بجي مثلا فعل الشرط ماضي بجي ان شاء الله تعالى. ديسا معنى ما المدارس. استقبال التداخل الشأن أداة الشرطية بله. Bele sah. جميل لك شأن أداة الشرطية أنا قال Bele sah. إجا جملة اسمي كانت تشتهني بله. بني معنى استقبال التداخل هنك جي هنا شو قد معنى استقبال التداخل شنابه من كنينه Bele sah. مثلا دبي جملة اسمي دي بني ثبوت دوام تداخل بله. بله. معنى دوام شيء استقبال خبرني يكون Bele sah. إيه قام كنت ليه وبني تداخل وترى حرف شرطين داخلي سربكي تحصيله حاصله كذب Bele sah. تحصيله Hasılı sah. حاصله كذب الا او مضارعك مقرونه بلنبه Bele sah. هكذا كبب جزاء الشرط في لازمه çünkü istikbal benim tedahiye. Bele sah. حرف شرط أداة الشرط الداخلي سر بما معنى استقبال استدعاء تريد شيء إبري هي تحصيل حاصلة شيء Çere. Bele sah. يا ماضية مقرونة بقدي وان به بله. شو ممكن بما استقبال تأثير ناكتنا Bele sah. يعني كان تشتهنه بله. كبب الجزاء والشرط أداة الشرط تدعى تأثير Bele sah. إيه وماجي قلت دنا بين أداة شرطي وشرط الجزاء ده جزاء ده ارتباطك هي ربط هي ربط Bele sah. ربط ربطة معنوي ربطة معنوي معنوي بله sah. إذ معناه ده ربطة معنوي فوتي Bele. ربطة Bir tane kalem vermiş. ورا لك عافر ربطة معنوي وفوتي Bele sah. إذا ربطة جبوا جبرة ربطة معنوي را أبراهيم ربطة لذيذ Bele. Bele. جبوا جبرة معنوية ها Bele. Anlatabildim mi? E cümle ismi be تكاري في يا إذا فجائية بي. Bele sah. ما ندري تفي. Bele. Anlatabildim mi? Bele sah. Tek cümle ismi de ابتكاري في وابتكاري إذا فجائية إيه مفاجئة Bele sah. نبيلي ولي قال. Bele sah. لو ما لسرف هذا شرح لطيف في هاتية Bele sah. ها جبت جبرة ربطة معنوي تكرية الجزاء والشر Şer. جمع معي Bele sah. تبي الشيء Bele sah. بعده هذه بچار حالت جراحة هنا. Bele sah. حتى ابقى ستوري وانا تقول بينش حالت بيجاج بين شاش. Min karin binêrin li wê de. Ev normalde dibêje sê de ew de digot çar. Çar. Terkîbê de dibêje çar. Terkîbê de dibêje çar, gerçî meşhûr sê ne. سيدا ويا أو ذكري شارمون ولا أن قبله وبعده على أربعة حالات في ثلاثة منها معرب Ha? وفي واحد منها مبني Aynen. مم. Kenge mebniye? ها، فإذا كان مضاف إليه مذكور Mezkuren. مذكورا Ha? ها، أو محذوفا Ha? فمعرب Ha tani servan ev keberi. Yani kurte ve kenge mebniye. Tedi süse harici van tedi edin. Bele. Galip mudafuri Mahzuf Mahzuf. Ma'na معناه menvi منوي be. Menvi ne demek? مقصود He? مقصود He? مقصود وأما إذا شو كان مقصود؟ سيدا يعني وأما معنوي إذا كان هكذا المضاف أصدق إليه أصدق. Şu محذوفا kaste mukadder. وأما إذا كان المضاف إليه محذوفا فمنوي Maalesef. اللفظ أيضا معرب Ha. Tamam. Ya her şey hali mu'rab edme يعني Hani kenge mebniye mühim olan evli. إذا Ha, كان bu mudaf ileyh mahduf be. إذا كان المضاف إليه دبش قبله وبعده Tena. Bir makam. أنا وكذا مبنية. مبني إيه، معنى مقصودة. يعني يعني بعد التسمية بعد البسملة والحمد لله التسمية يعني Maalesef. هذه قرآن بلى اللي معنى مقصودة بلى Anlatabildim? Maalesef. بعده قالك مضاف إليه محذوف به معنى مقصود به Maalesef. أو يعني مبنية مبنية مبنية. غير قالان تبدا معربة. bitti yani tek cümleyle. Maalesef. إذا بعده ترتيب لا تقول مضاف إليه والزمان بظرف زمان ده مكان ده ظرف مكان ها مكان مثل ما مكان مكان. Maalesef. أنا يا محمد أنس Maalesef. ها لإجا أما بعده ظرفه بلاش كظرف فهذا شرح لطيف ها بلاش حتى باشي ظرف الجزائية كظرف فعل الشرط إيه يكون شيء الظرف يعني Maalesef. كظرف شيء اختلاف Maalesef. Maalesef. بصري دبين ظرف جزاء الشرط Maalesef. هذا شرح كوفي دبين ظرف فعل الشرط يكون شيء إيه يكون بشيء بلاش شما كوفي دبين ظرف فعل الشرطية دبين شركي ما بعد فاء الجزائية مقدم سنة يعني ما بعد يد ما قبل يد عمل عملنا Maalesef. يعني Maalesef. يا يعني قاعدتي كلية لو ما دبي أم ظرف إيه يكون بشيء إيه فعل الشرط Maalesef. بس ليه دبين ظرف جزائية هذا شرح لطيف ظرف جزائية مقدمي سربية Maalesef. مقدمي سربية جبوا فصل ما بين أداة الشرط وأداة الجزاء بلاش أداة آلات Maalesef. أما في جبوا بهبرة بلاش Maalesef. فرع علماء التوجيه بصرية قبول قبول Maalesef. تمام؟ يعني ما مذهبي أصح ايه بس إيه بس بس. بلاش أو جبرنا Maalesef. أما بعد تشوف Maalesef. فهذا هذا كهذا Şu كم لي هذا او الشرح ما سيتلى عليك Maalesef. او تشتي وش مثل بيبا يبي خدنا فندم Maalesef. ستة بلاش هني Maalesef. اذا قاعدة هذا اسمه اشاره Maalesef. وضع وضع ويك باشاره كده بيبا امور محسوسه Maalesef. تشتي برجع Barça. Maalesef. تمام Maalesef. هي دفردا دفردا تبي هي حاليا تقول اقدي باجا قبل التالي بعد التالي قاعدة مصنفة تم حتى كتاب كأنك شو ديباجة كأنك أنا Maalesef. اجا هنا بدي ديباجة بعد التأليف به Maalesef. هذا ما كتبناه ها بلى. وش عاد هذا وضع اخر في راجبات محسوسة Maalesef. وهذا وقت ما ذكرناه ذكر. ما كتبناه ما ذكرناه Maalesef. ما تلوناه أريد ليك ديباجة قبل التأليف به هذا الذي جاء كاتشكيتنا Maalesef. Ne? Maalesef. راجل تشتي معقول بس. Oysa ديباجة قبل التأليف ماشي بعد التأليف ماشي اسمه إشارة جوات آخر درتي Maalesef. هذا إشارة بال وان معانية باية. Ew meaniyê ku qaimê bi elfazan e. Ew elfaza jî di teyatê sehîfa da ne. Ne xuya ne. Erê? Yani kurtê wî çi dîbace qeble telîf be, çi ba'de telîf be, îsm û îşaret ji wet'a xwe derket. Derketiye bîna ser hinek nuqta. Yek jê ew meaniyê ku binivsîne, hazir kiriye, top kiriye, di zêna xwe da nazil kiriye, di menzîla mehsûsê muşahed da û hada îşaret. Ferq. Tamam? Divê wan tiştê ku ew binivsîne di vê kitêbê de hazir top kiriye, hazir kiriye, di zêna xwe da nazil kiriye, di menzîla mehsûsê muşahed da û hada İşaret. Sanki ve işaretê bal mehsûsê. Ê di doya divê işaretê bal fetanet û zekaweta talibê feqîh. Feqeh. Merivan vê feqeh. Zekaweta feqeh. Tamam? Yani pirî ku talib zekî ye. Maqulat tiştê maqul jê wek mehsûsa. Allahu Ekber. Feqîyê wer merdimî te mêndik avê nigê wan kirina avê sî. Erê vêga dîb e dîb. Hetê emsîle pê re di kêleka emsîlê de dîb heye. Melê hevalê min telefonî dikir bê were lawkê min feqî bira were ba te bixwînê. Min got laho em ji hevdû ew nekin ana. Hevdû nexapînin. Ana tê xwendinê ya wek pansiyonê te dî ê dida jî bişixule. Got wele te dî bê wî hawayî nabe. Min got kalê min ew ya ca ji me re nabe. Başka yerî aram. Ê were. Min got biraz bê feqî bim wellahî ez were ew nakim. Nakem binê wî webalî gunê. Feqî be ser serê min ser çavê. Erê azîz. Erê feqî anaha me'qulat Qur'an mehsûsat ber çavê wan hinda bûnê. Ketine dereca me'qulata. Birakin tersinê. فهذا وك عبد الغفور الله ما سيطلع عليك. أو تشتك هيك بيخد ستة أو يا يعني بيك دي بعد تشيك آب تشيك يا أبيض شرح لطيف. لطيف. شرح شرح بلغتنا معنى كشف. بلى. تمام؟ بلى. يعني رفع الغطاء عن الشيء. رفع الغطاء عن وجه الشيء. شرح بما معنى كشف. أري كشف هذه بريطانيا شخد ولا تي الحيف سرية كانت بي ولا كشف بي. يعني الحيف سر تي ذكرتي. بلى. أري قالي نورت بيجي. لما كشف راكنا پرديسة جامد. بلى. إيه لما كل شرح كناية إظهاري. كناية إظهار. إظهاري. لكن تشسر تشتهات راكرن پرده سر تشتهات راكرن ظاهر ده نورد. بلى. ها لما كنايتي بقول شرح معنى كشف. بلى. كشف إيسا رفع الغطاء عن شيء. بلى. إيه لازم يوتي إظهار. وري. بلى. شرحتي وري. شرحتي وري. كنايتش إظهار. Oldu mu? Bele. Aha. Yani dibek evvelu dedi ve kan racül adlü. Kri adil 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 yani mesela معنى اسمه فاعل. بلاش. بلى. جيبوه مبالغة. بلاش. جيبوه مبالغة. شارحة. أما طريق شارحة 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 تقول شرح عش قبيلة رجل عدل. أنا بلا يا عزيز. بلى. أري أري. بلى. شرح صفة شرح لطيف دقيق. بلى. أري. بلاش. لطيف. بلى. ما لا يدركه البصر بادئ النظر. İlk bakışta, ilk bakışta هذيك قالوا. بلى. يعني أساس ما لا يدركه البصر. ما لا يدركه بس. البصر. هذا تلسكوب من اللي. Bele. Tamam? Çav nabine. Bele. Nabine إيجاد مراد بردا إيكو باندي النزر. ما لا إيكو قد نبينا ما نبو. بس. Bele. يعني ما ببينه. بلس. مراد بردا إيكو ما لا يدركه النظر بادي Bele. ما لا يدركه الطرف بادي أولا نظري وهلت مال بلكي تدي مرف نبينه. Bele. ها؟ بله. اللي بشتي دقتها نظري تدي مرف بناء ومرفع. Bele. بس. شرح لطيف. نقول دقيقة. دقيق. إنجية ظريفة. ظريفة، بلى. كورة هورة دورة. Bele. ها؟ Bele. عن جد أنا نظري بتفعل. أوه شرح لطيف. صفتي والشرح صفتي العربي. بلس. مزجته نمزجته ورنينا Bele. ونمج مزجته ها؟ Bele. لذلك قالت مزجته بمعنى شرحته ولم خرماء حشك زرك بتعني بلس. Bele. تمزيج زركنا خرمانة تقول. Bele. تمام مالك؟ Bele. شايفين ثلاثية. مزجته من شرحها مزج هي تركيبة مزجية ولا؟ Bele. بس. ها تهدي أصل هد اسمك. Bele. جدة. Bele. أبياجي مزاجته. Bele. خلطته بالتمليك. هف. تلكيم يعني. بلى. لا تمليك تلكيم Bele. بتشوف بألفية ابن مالك بشرحك ورد وتلكيم كده يا ليه جانا قالت كذا بفكري بنري مبتدا الشرحين خبر ألفية. بلى. لا مبتدا ألفية زي خبر شرح تلكيم أبش يعني جملة إخوي جاء تمام. Bele. عين بو بنزلي تركيبها. Mezc. إيه مسجد. بس. مزجته بألفية لما أجي مشتق المسجد نش تمزيجه من كورد وهم كريه تمزيج بمعنى داين جيته مزجته من دايكي. بس. Bele. ومعنى زربونة أخرني إن شاء الله تشبو. Bele. إذا مزج أجا تقسم حسب معنى اللغوي عمي كل شرح يكون متن ترك إذا هات مذكر وك شرح قطري. Bele. وك شرح قطري. قطري. متن تبغى يذكر. بلس. بحسب لغة تقول مزج إيه وك شرح قطري يتكلم. أما تدي بحسب أوك اصطلاحنا وري إيه وك بشرح إيه وك شرح قطري ناكمل إيه وك شرح قطري. Nakeme. Çünkü تدي متن آيري باشا آيري شرح. Bele. علاقة بالداخلات بين اللفظ باثنين نكي تفهم كيف؟ Bele. لما مزج بلغتها هل نقدر عامي كل وان شرح يكون متن تف تيدا هاتبه ذكر كرن جي فقد مراد بيد بردا اي وكبه شرحي اي وك مقاس كادري. بله. تلجيبون هاوي تدي جو مبتدا جيكي. بله. خبر. Ciki. بس. او شيء. Bele. مهذب المقاصد مهذب المقاصد صفته وشرحها نجي مهذب تهذيب. Bele. مهذب المقاصد مهذب المقاصد. Bele. هم اسم فاعل دي هم باسمه مفعول. بس. تمام. بلى. بس بيان. Bele. ده مهذب تهذيب تخليته عن الحشو تخلية الكلام تخلية الكتاب Bele. عن الحشو والزواج. تمام. Bele. بابا كنا خالي كنا ها كتابي يا كلامي جتشتي إزدك. Bele. جيبو. بس. جتشتي إزدك. Cezede. تهذيب أول. Bele. دي وقت سلكتورها سلكتورها قنمتن. Bele. چک داوی عالی کی هورک داوی عالی کی ها. Bele. گرمی پاکجی داوی عالی کی سلكتورها. بله. Bele. يعني زعيم عين وترجع داوي ايه صحيح بين. Bele. دي وين معنى؟ إذا مهذب المقاصد مبو. Muhezzib el-meqasid. Ev muhezzeb. Muhezzeb. Ya bi kesra zalê. Bele sahih. Yani ismu faili. Yan jî erê kalê. Dedi muhezzeb. Bi fetha dalê. Bele sahih. İsmu mef'ul. İsmu mef'ul. Eger muhezzib be, de muhezzib. Bele sahih. Ev şerha hanê muhezzibe. Ne were kalê. Bele sahih. و فاعل شرح به. فاعل جي Şerh. شرح به. يعني دليل مستتر تيدا Şerh. راجع بال أري كان شرح بال Bele sahih. مهذب المقاصد ألف لام لسر المقاصد جي أيوة دش بيش دميرة راجع بال ألفية Bele sahih. أيوة دي لما وجهك ألف مهذب المقاصد اسمه فاعل فاعل مهذب ده مستتر هو راجع ببال شرحين. بله سر. Bele sahih. يعني ايه والف لام سر المقاصد يودش باش مضاف اليه. بهيك بله سر. دمي چه؟ دمي مهذب وشاقي Bele. مقاصدها. بله سر. مهذب Makasid. مقاصدها چه؟ Bele sahih. بله سر. ام شرحها نه تهذيبا سلكتورا مقاصد هدف ألفية. ها Alfiye. ايه الفيه بله سر. شنو؟ Bele sahih. بله سر. يعني طاقش دي نقاش يعني ايه الطالب كان او شو؟ Bele sahih. يعني مهذب ما هو فعل شرح ضمير راجع بال أو ألف لام. أيوة. ضميرك راجع بال الفيه يعني فاعل شارح. Bele. فاعل شارح اجا الف لام اساء المقاصد ايوه دش بيش ضميرك راجع بال شرحين. Bele. ليه كلام رابط همه Bele. شوف ما كده صفة الشرحين Bele sahih. ولا هي Bele. ها وجاي صفة وين شرح يجي مهذب شارح تهذيب دكه مقاصده. Bele sahih. مقاصد الشرحي. Alfiye. أري مقاصد شرحي وشا مقاصد الشرحي وشا تصور انت Bele sahih. شارح تهذيب مقاصد شرحي. بله يعني ليس فاعل شارح. Bele. اما الف لام ايوه دش باش دميرة الفيه بابا. Bele. مهذب شارح تهذيب مقاصدها مقاصد ايه الفيه كده كرامة صفة الشرحية فيه لازم بمقدر Bele. مهذبا مقاصدها فيه. بله سر. شارح او تهذيب مقاصد الفيه بك. شرحي ده. بله سر. يعني كرتوي اجر اسمه فاعل به سي تقدير تبع. بله سر. یک فاعل شرح الف لام ايوه دش بيش تقديرها الف. بله سر. یک فاعل شارح ده الف لام ايوه دش بيش تقديرها شرح ايضا. یک فاعل ديسا شارح الف لام ايوه دش بيش تقديرها الف. Alfiye. بله سر. تمام كان. Bele sahih. دي اس السياق تاني ده التقدير لازم دي. بله سر. ما نفهم. Bele sahih. إن شاء الله إن شاء الله أري شنو إن شاء الله؟ Bele sahih. ده إذا قابك مهذب بكلمة مهذب به مهذب يعني اسمه مفعول. بله. وش ألف لام عوض بيش دميرة ألفية ما Bele. مهذب مقاصدها. Bele. بله سر. وش فيه؟ Bele. غير هبل مهذب نه. بله. مهذب حتى تهذيب كرن مقاصدها مقاصد الفيه. Alfiye. فيه. في الشرح. ها، دبي شرح ده. شرح دا جيبو كاري. Bele sahih. ياجي الف لام عوض بيش ضمير شرح. Bele. مهذب مقاصده. Muhezzebun Maqasid. Meqasiduhu. Hema ê ku tekdîr tê de tune be ew baş e. Bele sah. Bele sah. Van tekdîr e. Tu fam kir? Ê ku diva her pênc tekdîr. Gavek ismu fail be. Sê tekdîr, Bele sah. gavek ismu mef'ul be du tekdîr, bi du te ewa şekla karî bi'ebe. Bele sah. Em başê van wecha jî ê ku tekdîr tê de tune. Bele sah. Hala şî mişt? Bele sah. Muhezzibul meqasidî, muhezzebul meqasid. Leyca maqasid bi cem'a maqsedi. Bele sah. Kast edilen şey. Şey. He? Bele sah. Yani hedef, amaç, gaye. Dedik ku bigih kur. Bele. Avana hatine tezîb kirin ve yaxud da şarih ew wana tezîb Bele. Vadihul mesaliki. Allahu Ekber. Vadihul mesaliki. Vadih. Bele sah. Erê zahirin evka ismi faali bal he faali إضافة. بلى. يا يقول لك واضح ما واضح اسم فاعل يا صفة مشبه ممكن اسم مشبه ها تمام يعني مضاف بر فاعل بت خوازي بلا صفة مشبهة بلى. فاعل بت خوازي صفة مشبهة. مضاف بر فاعل يا أخوان. Bele. واضح المسالك Bele sah. يعني واضح مسالكه مسالك الشرح Bele sah. مسالك جماعة مسلك Meslek. الطريقة تبي كنت بما الشتاء بيجي Bele sah. تمام يعني عبارة Bele sah. هيك عبارات تلقي معانيها واضحة العبارة Bele sah. واضح المسالك واضح المسالك Meslek. يبين صفته وشرح جنسه Bele sah. يبين لو البيان بك مراد ناظمها مراد مقصود ناظم إيه. إيه ألف Bele sah. بلى. نظم في ابن مبارك İbn Malik. البيان بك Bele sah. ويهدي الطالب لها ويهدي Bele sah. أو هداية بك رب الخير يا وي بقينا حتى باشا هدفي بمعنى هداية بدون أنا Bele. Bele sah. ها قال بقينا يا جي شو بقينا شو نقينا ها Bele sah. آه. ويهدي الطالب لها الطالب لها أو يكون طالب باش أفيها Akira. أف شرحها Bele sah. Bele sah. أو يا رب بك إيك طالبة ألفية Elfiye. فهم كرنا ألفية Elfiye bele. ألا بس Bele sah. طالبة لها أو لا مرسل لها سلامة Allah. La takviyesi. ها لام تقوية عملي Bele sah. Bele sah. لام تقوية عملي يعمل اسم فعله زعيم Bele sah. مشابهة لام تقوية تقوية شو دمت؟ دمت موتور هم أنا جاي جوت كد Doğru takviye. تزا تقوية بالجسم نقرأ Bele. تقوية Bele sah. هذا دستك Destek. ورين Bele sah. ها إذا تقوية معناه كيف ما بين متعدي ولزومي Bele sah. معناه كيف ما بين متعدي ولزومي نتا متعدي نتا لازم Lazım. Bele sah. من ورا الإنسان شنو إن شاء الله وإذا الطالبة لها قبلها متعدي الطالبة ما يا أري Bele sah. لا يهدي إلى معالم أما إلى معالم متعدي يهدي Yahdi bele. Bele. ها لو هداية وان بك يعني وان بوصلنا Bele sah. يا رب الواقع يا إلى معالمها زي ضمير مؤنث هالراجع بال ألفية Elfiye. Bele sah. بال معالمة إيه ألف Elfiye. معالمة إيه ألف Elfiye. معالم جمع معلمة Ma'leme. هذا قال معلم إشارة تسس أو علامة دالة لسر تشتغل نشانك ودلالة بك لسر تشتغل Tuştan. تمشي مردينة لو حد النفسان دي اوك زي علي الشب ده ترجعنا بريم علي راس ده ها Bele sah. معنوي اذى ها تشوف دي قاطي هرت الالي راس ده علي الشب اجيك ور هفن. Ev şerha hanê temamî lewhelî ew ê nîşanî te bike. Bele. Nayê te cîkî de bû. Ve sallallahu ala nûrî kîdû şilmê ha peyda zemîn ez hilmê o sakin felek ez eşqê o şêr. O qedir.